ها وريام خان سر توهان ڏي ٻه لک رپين جا پيمنٽ بچي ٿي بقايا ڏهه لک ۾ ٿيو هيو سودو ڊن ٿيو هيو سر ڳالهه ٻڌو ڳالهه ٻڌو 300 ماڻهو مان توهان جي ريلي ۾ موڪليا ني 300 ماڻهو جيڪي نعرا هڻن پيا ۽ توهان جا نعرا ايڏا زبردست هيون سيبتا سهڻا ماشاءالله توهان جي ته سائين عزت وڌي وئي سڀ ماڻهو حيران ٿي ويا، اهڙا مان ماڻهو ڳولي ڳولي توڏي موڪليا ني ڀلا، جنهن کي نعرا اهڙا هڻندا ني جو هيء اليڪشن تان کٽيو ئي کٽيو. سري سري ڏهه لک ڪجهه به نه آهن، ڪجهه به نه آهن بابا، ڏهه لک ڇا آهن؟ ها مهرباني ڪري اهي ٻه لک رپين جا جيڪي منهنجا بقايا آهن توهان ڏي اهي موڪليو. هاڻي اهي جيڪي توهان جي هاڻي ٻي ريلي آهي اها ڪڏهن آهي ته اها وري ٻڌائي ڇڏيو ته مان شيڊول ٺاهي ڇڏيان ڇو ته مون وٽ ماڻهو الاهي آهن ۽ سڀاڻي جيڪو آهي نه اهي جيڪو آهي قادن خان جيڪو آهي اٿيو آهي وونٽن ۾ اوري ويندي ريليون ماڻهو منهنجا اوري ويندا وري پرينء ٻئي ڏينهن هاڻي توهان کي ٻي ريلي جيڪي ڪڍڻي آهي نه مان کي ٻڌايو ته وري مان ماڻهو توهان کي موڪلي ڇڏيان، مان وري بڪ ڪري ڇڏيان هتي ته ٻئي کي آسرو نه ڏيان. هي مون وٽ الاهي ماڻهو ويٺا آهن، هاڻي به ويٺا آهن سائين. سر آزاد اميدوار الاهي اٿيا آهن، اهي مون وٽ اچي ويٺا آهن. توهان کي خبر آهي ته جنهن وٽ منهنجا ماڻهو ويندا نعرا هڻندا ني اهو انشاء الله کٽيندو آهي. ٺيڪ سائين ٺيڪ ٺيڪ سائين پئسن جي مهرباني پيمنٽ بس ڪيو مهرباني ٺيڪ سائين ٺيڪ. ابا ڪير آهين؟ ڪاڏو آيو آهين؟ ويهاڻو ڇو کڻي آيو آهين؟ قادن خان، ڀا قادن خان جنهن جو ذڪر ڪيو اهو ئي آهي نه؟ اڙي قادن خان تون آهين؟ ابا چڱو ٿيو چڱو ٿيو آيو، توهان کان تفصيلي اسان پڇنداسين به سهي ته ابا توهان جو جيڪو هن جو منشور آهي، توهان جو جيڪو نعرو آهي پارٽي جو اهو ڇا آهي، انتخابي توهان جو نشان ڇا آهي؟ صفا ڪو چريو آهين، لڳي به سياڻو ٿو. هي جيڪو کنيو آ ويهاڻو، سمجهندو ڪر نه، هڪ ته آرام ۾ ڪم ڏي، ٻيو ته منهنجو اهو نشان ٿي، ويهاڻو، ويهاڻو. ابا ويهاڻو توهان جو نشان آ. قادر خان جو آزاد اميدوار. قادر خان صاحب هاڻي اهو ٻڌايو ته جيڪو توهان کي ماڻهو گهڻا کپن اڳ ۾ اهو ٻڌايو ريلي جي لاء. تقريبن تقريبن نن نن کپن به مون کي ست اٺ هزار ماڻهو کپن جنهن ۾ موٽر سائيڪليون هجن ۽ پيجورائون هجن ۽ مهراڻ ڪاريون ڇڏي اڄڪلهه دور ناهي سي اين جي سان بيڪار ڀڄي نه عزت ۾ لڳي موٽر سائيڪليون ون ٽو فائيو هجن ۽ الله توکي چار پنج پيجورائون هجن ۽ منهنجي لاء ته سائين وزيراعظم جهڙي گاڏي هجي جيڪو ماڻهو مون کي وزيراعظم سمجهن ها. اڙي بابا ست اٺ هزار ماڻهو ڪانه اچن ايڏا جلديء ۾ اها ريلي آ ڪا وڃي ته افغانستان سان جنگ ڪرڻ سڻائي ٿئي ابا ڳالهه ٻڌ ٿورو ڳالهه ٻڌ ڪاغن خان ٿورو ڳالهه کي سمجهه اسان توهان کي ماڻهو ڏينداسين پنج سو 500 موٽر سائيڪل به هوندي پر في ماڻهو توهان کي پوندو ڏهاڙي 5000. ابا تيل مهانگو ٿي ويو آهي نه ڪري ڇا جي لاء ٿو 300 رپيا ليٽر ٿي ويو آهي سڄي ڏينهن ۾ 2000 رپئي جي موٽر سائيڪل تيل کائي ويندي 1000 رپئي جو مبلو چڙهائي 2000 ڏهاڙي به هن کي نه بچي ڇا؟ ٺيڪ آ ته تقريبن توهان کي پيمنٽ جيڪو آ تقريبن توهان جو ڏيڍ ٻه ڪروڙ تائين پيمنٽ ٿي ويندي. ٻه ڪروڙ؟ اڙي ڪاٿن کان نه ٻه ڪروڙ ڪجهه به نه آهن اگر تون اها اليڪشن کٽي وئين نه هڪڙو ئي اهڙو ٺيڪو ملي ته ٻه ڪروڙ ٻاهر. ڏسندي نه هو جيڪو يار لالو پنڌ گهمندو هئي اليڪشن مون ٿيو کٽي ويو هاڻي سي پيجاران تي ٿو گهمي يار اسان ته توهان کان ٿورا پئسا ٿا گهرون تو خبر آهي منهنجا ماڻهو اهڙا ٽرين ٿيل ني اهڙا نعرا هڻندا ني هڪ تي هڪ نعرو هڻندا ني تون ائين ٻڌندين نه چوندين ته بيهوش ٿي ويندين. هڪڙو نعرو پنهنجي ماڻهوء کان هڻائي ڏيکار ته توکي ڪيچ موڪليان. بيوس ته نعرو هڻي ڏيکاريس ويهاڻي جو. چاڻو چاڻو. اڙي ابا اڙي ڳالهه آئي آ قادر خان تنهنجو جيڪو نعرو آ نه اهو ٿورو ڏکيو آ يار ان لاء پيمنٽ ٿوري اڃا وڌيڪ لڳندئي تقريبن به نه لڳندئي ته 50 لک وڌيڪ لڳندئي. هنن کي ٻه ڏينهن ريهرسل ڪرڻي پوندي انهيء نعري جي. ويهاڻو هڻو. ڪهڙو نعرو آ؟ ويهاڻو. بابا ڇڙو ويهاڻو، ويهاڻو هڻو. اڇا معنيٰ توهان وري ان لاء ماستر گهرائيندؤ؟ اڙي بابا ويهاڻو ته تنهنجو آهي. ويهاڻو کٽيندو يا تون کٽين؟ کٽندو ته نالو ويهاڻو عزت ملندي مون کي. پر توهان ٿا چئو چاڻو ڇا اٽو آ مانيء جو چاڻو آ ڇا؟ نعرو ويهاڻي جو هڻن انتخابي نشان جا قادن خان. ويهاڻو. اڙي ابا تون نعرو هڻ قادن خان کڻي قرآن نه نه منهنجو قادن خان. تون ڪيئن سمجهي وئين ته مان قرآني آهيان. اڙي بابا قادن خان کڻي قرآن سچ ڳالهائيندو ٻڌي عوام. ڀلو نعرو آهي نه. صفا ڀائي صفا. لک نعرو لک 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 لک. ابا هاڻي ڳالهه ٻڌ هي نعرو آهي وڏو ٿورو. هاڻي ايڪسٽرا توهان کي سو روپيو نعري تي الڳ ڏيڻو پوندو. اڇا. ها هي ڏکيو نعرو به ته آهي نه قادن خان کڻي قرآن سچ ٿو ڳالهايان ٻڌي عوام. ڇورا چاهي هاڻي ڳالهه ٻڌ. اڪائونٽ نمبر منهنجي منشيء کي ٻڌاء ته تو ڏي مان 15 ڪروڙ ٿو موڪليان. هيء ڏاڙهي آ، کڻائي قرآن مٿي ڏي. ها جي. منشي. ها. هن کي وڃ اڪائونٽ نمبر وٺي ڪم پڪو ڪر. ابا هي مون سان مان تو گڏجي ايڊوانس ايڊوانس جمع ڪراء. ٺيڪ آ بس تون کٽي وئين اليڪشن ته کٽي وئين ڪا نه کٽي وئين تون نعرا اهڙا هي هي هي. قادن خان کڻي قرآن قادن خان کڻي قرآن قادن خان کڻي قرآن کٽي ويو مائي سمجهه کٽي وئين ٻه ٺيڪا روڊ جا صاحب کي چوندا آهن منهنجي نالي ڪر. اڙي پهريون اليڪشن ته کٽي ٺيڪا تو تي جام قطارون ڪري ايندا. قادن خان هڻ نعرا هڻو قادن خان کڻي قرآن قادن خان هئي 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 اهي اليڪشن روز ٿين روز اليڪشن ٿين ته اسان مال ڪٽيون هاڻي کٽي نه کٽي چڙهي آڱوٺي تي اسان کي ڪم آ پئسن سان اٺن ڏينهن کان پوء قادر هتي روئندو، پئسا به ويا ته قادن خان گهر ويهندو. هاڻي وري ٻيو مرغو ڏسون ڪو. هيڏانهن ته ٺهيا مال جام آ قادن وٽ. بس هاڻي ڇورن کي چوان ڇڙو بس هوشياري پڪڙن. اليڪشن وڏي حال. ها ڪم ٿي ويو. پئسا کڻي آيو آ، کڻي آيو آ. اڙي تان ڪهڙو ڪم رائند ۾. ڇڙا نعرا ويا هڻو ۽ پئسا هيئن هوڏو نعرو هيڏو ٿئي نوٽن جي زپ. تجوري ڀرجي وئي آ ڀرجي. اڙي اهڙا سياسي ماڻهو ملن ته ٻيو ڇا کپي نعري تي ملن يار وڏي ڳالهه آ ڇڙو ٻه ڪلاڪ ريلي ۾ ويندؤ 3 ڪروڙ نڪتي آ شام واري ڪنهن ٻي پارٽيء کي ڏسون ٿا سڀان ٻيء کي الله ڪري ته اليڪشن جا ڏينهن ڊگها ٿيندا وڃن جلدي ٿئي ئي نه وري ڪينسل ڪرن اليڪشن ته وري ٻيهر شروع. مزا ٿي ويا. اسان جا ٺٺ ئي ٺٺ هوندا. اٺن ڏينهن کان پوء قادر جا روئڻ ڏسجانء.